برو۔ ادا مرگ ءَ پد مردم سلاجہ کنن نا۔ ہمے وڑا روان کن۔ لچہ ءِ شپا ودار ناچ کن۔ شپا ودار ناچ کن۔ ہمے کہ مگرب ءِ گشان سیاہ بی، من دور چہ پجیرہا کجا رواں ہدا بزاں۔ شناں ودار ءِ پکیاں، دلانی درکگ ءِ زہیر درشان باں چو جنترا، داں بے نپیں اشاکے۔ ودار ءِ پاس چم جاں، نہ روت گامیا نپس، چو بے دمیں کرونا ءِ مریضیا۔ پدا پہ آس ءِ شیرکنی ءِ شوکگا گران لنککانی بے متائیں منتاں۔ سرا کناں وتی سواساں سستگیں، چو گواتی کولی ءِ وڑا سپر کناں بہ بے مرادیں میتگ ءِ مرادیں دمک ءُ شھدگاں۔ اناگہ ءَ گڑی پدا توار کن۔ اناگہ ءَ گڑی پدا توار کن، گنوکیں چم تتراں۔ رواں پہ دست ءِ پنجگا، پدا سرا پہ شیکگانی کوشگی۔ پدا سرا را شیکگانی کوشگی کہ انگتا ہما شپیں۔ ہما وڑا وتی تمردیں، ہما وڑا وتی تہا تمردیں نشتہ چول جاں۔ چو شے مرید ءَ داتگیں پہ آنیا را پال جاں۔ نزاناں یار زندگی درآمدانی پولگا پہ انگہ چنچو سال جاں۔ شتور گپت پہ بینڈکاں۔ شتور گپت پہ بینڈکاں، چراگیں چم ساہ دیاں۔ ہیال ءِ جست پرس بی گوں منکریں نکیریا۔ پدا کہ سہب ءَ پاد کے تچانی چو پکیریا۔ پدا کہ سہب ءَ پاد کے تچانی چو پکیریا۔ ہمیشی گوما زندگی، نہ مردمی، نہ بندگی۔ ہمے وڑا روان کن داں سردان ءَ برو۔ ادا مرگ ءَ پد مردم سلاجہ کنن نا۔ ہمے وڑا روان کن داں سردان ءَ برو۔ شپا ودار ناچ کن۔ ہمے کہ مگرب ءِ گشان سیاہ بی، من دور چہ پجیرہا کجا رواں ہدا بزاں۔ منتوار۔